ها بس ٿوريون ائين مصروفيات لڳيون پيون ان ڪري. اڇا اڇا صحيح صحيح. سلام عليڪم. وعليڪم السلام ڀائي. ڇا بابا ڀائي خوش آهيو خير آ؟ خير خير دعا سائين توهان خوش ويٺا آهيو طبيعت صحت صحيح آ بابا. خير خير دعا. يار راجا هن کي اها ڳالهه ٻڌائي هيو؟ ڪهڙي با؟ ڇا ٿيو؟ هوء چوريء واري. اڇا هوء جيڪي چوري ٿي وئي ها نه نه ڇڏيس هن کي ڪهڙي ٻڌايان. ڪنهن جي ڪنهن جي مون کي ٻڌايو نه. نه بابا تون وري ٻڌائين ٻين کي وري ٻڌائيندو وتين ڇڏ ڇڏ هن کي ناهي ڪنهن جي ٿي آ يار ٻڌايو ته سهي مون کي به ته ٻڌايو. ها تون وري ڪنهن کي ٻڌائين ته پو. هي نور ڀٽاري جو قسم آ ڪونه ٻڌائيندو. اڇا نه يار ڇڏي ته هروڀرو. اڙي هنن جي جيڪي نه ٿي وئي وڏيري جي چوري ڳوٺ جي. هن کي ڇا ٿيو؟ هن کي ڇا ٿيو؟ ڪاٿو اٿس بٽڻ بند ٿا ڪريس. ڇا ٿيو يار؟ او بابا هلو ڇا ٿي؟ مڙئي ڳالهه ٻڌي اٿئي؟ ها ٻڌاء ڪهڙي؟ ڳالهه ڪيانو ٿو پر ڏسجو ڪنهن کي نه. نه يار اسان ڪنهن کي ٻڌائيندا ٻڌاء. ٻڌائيندو ته ڪنهن کي نه ني. ٻڌاء ٻڌاء يار هاڻي اسان ڪنهن کي ڏسيندا پنهنجا پاڻ ۾ آهيون هتي پاڻ ۾ ويٺا آهيون. اصل ۾ اها جيڪا چوري هئي نه اها مون ڪئي. نه اڙي. مان به ٻيا به هيا. ڀلا. ڇڏ مشڪري. ڏسجو ڪنهن کي نه ها. نه يار هاڻي اسان ڪنهن کي ڏسيندا. اسان يار دوست پاڙيسري آ پاڻ ۾ آهيون. يار هي هيڏي چوري هيڏي محنت اهو مال ڀلا رکيو ڪٿي ٿي. چريا محنت اهي امپيون کنيون آهن بيلچا دڪان اهي کوڙيو آ اصلي صفا ائين پيسا سون امير ٿي ويو آهيان بس. اڇا پو ايڏا ڀلا رکيئي ڪٿي. بس رکيا آهن. يار پو اسان کي به ڏيکار نه ڀلا پاڻ ته ۾ تون دوست آن ڙي. ڏسيندو ته ڪنهن کي نه ني. نه نه يار هاڻي وڄائي ڇڏي خدا جو قسم دوست آن هاڻي تون ئي ته هڪڙو آهين دوست آهين ٻي تنهنجون ڳالهيون ٻين کي چريا گهڻا نه نه اهڙي نه آهي. ٿيندو ئي ناهي. نه نه اهڙي. ماڻهو اهڙا هوندا آهن جو. ڪو مسئلو ئي ناهي چريا حڪم آ تنهنجو ٻيو ڏي حال احوال چانهه بانهه پيبي. چانهه پوء پيئون ٿا ڏيکاريانو هلي. اٿو ته ڏيکاريانو هلي. ائين ائين ته هلو هلو ته هلو اٿو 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 ته ڀلا ڏسون ديدار وٺون ڀلا. ڇا ٿيو ڀاء ڇو بيهي وئين؟ ها؟ مونکي ڀؤ ٿو ٿئي توهان. ڀؤ ڇا اسان جن آهيون ڇا؟ ڏيکار ني ڪاٿي رکي اٿئي ڪاڏي وئي؟ هن مان ڀؤ آ. يار اي پنهنجو آ ڇوڪرو تون ڏس ته ڪاٿي رکي ٿي ڏس. اسان ڪنهن کي ڪونه ڏسي. ائين ڪيو. ها. توهان هتي ويهو. ها. مان کڻي ٿو اچان. ها ڀلا پوء ڀلا ائين ڪر ها. موٽجان جهٽ سان هتي بيهين ٿا. ڪجان هتي ئي آهيون اسان. موٽجان جهٽ ائين سمجهو ٿي. هل هل وڌ موٽي آ موٽي آ هل. موٽي آ موٽي آ هتي ئي بيٺا آهيون. جهٽ ڪر جهٽ ڪر ها. يار ولڻ ڪئي ته اڄ غلطي ڏاڍي ٿي هنن دوستن کي چوريء جو ٻڌائي هل ائين ٿو ڀڄان جو هنن کي هٿ ئي نه ايندم. يار هن ولڻ به ڏاڍي دير ڪئي ٽائيم به الائي ٿي ويو آ هاڻي سمجهه ۾ نٿي لڳي ڳالهه. مونکي ته لڳي ٿو اهو موچڙن جي ڀؤ کان لڳي ٿو ڀڄي ويو آ. يا ته ائين آهي ويو آ ڀڄي موچڙن جي ڀؤ کان هاڻي اسان کي وڏيري کي هلي ڳالهه ڪيون يار. وڏيري کي اها ڳالهه هلي ڪرڻي پوندي سڄو ڳوٺ پريشان آ چوري ٿي وئي آ سمجهيو اٿو ته هلون ٿا وڏيري کي هلو هلو اچو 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 اٿو. ڀوتار جي بادشاهيء جو خير. ها اهو جاني ٺيڪ آ پوء وري ڳالهايان ٿو مان. ڏيو حال راجا ڀاء ڪيئن ڀلجي پيا آهو؟ ڀوتار سائين هي جيڪي ڳوٺ جي چوري ٿي وئي نه پاڻ واري ٻه ٽي ڏينهن پهريان. ها ها. اها آهي پنهنجو ولڻ نه آهي؟ جمعي وارو. ان ڪئي آ اها چوري ان ڪرائي آ. هي هيڏو ڳوٺ پريشان اها ننڍڙي چوري ته نه هئي بابا اهي اها هن ٺوهي ولڻ ڪئي آ. ها سائين ها. صحيح آ مان ڏسانس ٿو هن کي. ڀوتار جي بادشاهي جو خير سائين. سائين هي ماڻهو هيڏا گهرايا تان نياپو ڪيو آ مان اچي وڃان. اڙي ڙي ڳالهه ته ٻڌ هي جيڪا ڳالهه ڪن ٿا اها سچي آ؟ ها سائين نيڪي ڪئي هوندن بلڪل سچي آ دوست آهن. اڇا اڙي لٺ ته کڻي آ شڪو.